میں دل کی گہرائیوں سے اس کی بھرپور کامیابی کی مبارکباد پیش کرتا ہوں۔ انجمن نالین مصطفیٰ کے جملہ اراکین کو، ذمہ داران کو، جن نوجوانوں نے بے انتہا محبت و عقیدت و احترام کے ساتھ ذکر محبوب خدا کی اس محفل کا انعقاد کیا، اور وہ تمام احباب بھی مبارکباد کے مستحق ہیں جنہوں نے دام درم سخن کسی بھی اعتبار سے اس محفل پاک کے انعقاد میں ان نوجوانوں کا ساتھ دیا۔ اللہ کریم سب کی محبتیں قبول فرمائے اور سب کو اپنے پیارے حبیب کی غلامی میں کمال نصیب فرمائے اور مقبولیت عامہ نصیب فرمائے۔ گرامی قدر حاضرین، چونکہ پروگرام کا سلسلہ جاری و ساری رہنا ہے تو میں نے ذرا منت کر کے کہ ایک اور جگہ بھی جانا ہے، تو ویسے اب تو یہ تھا میزبان ہی کا حکم تھا بھی جہاں چاہتے مجھے وہاں پر ہی رکھتے، لیکن میں نے تھوڑی منت کر کے نا مہربانی کریں مجھے ذرا ٹائم لوا دو، میں ذرا ہو بھی کدھر جانا ہے، تو سفر ذرا تھوڑا زیادہ ہے، پہنچتے ہوئے بھی کوئی پونا گھنٹہ لگے گا، تو وہ انتظار میں ہوں گے۔ مجھے اندازہ نہیں تھا اس سے قبل جس کی وجہ سے یہ ہو گیا معاملہ، تو بہرحال میں شکر گزار ہوں کہ انہوں نے میری ریکویسٹ کو سنا ہے۔ تو میں نے لمبا چوڑا خطبہ بھی نہیں پڑھا، بہت لمبی چوڑی تمہید بھی نہیں باندھی، آمدن برسر مطلب چند باتیں جو ضروری ہیں آج کی اس محفل میں کرنے کے لیے آپ حضرات کے سامنے ذکر کرتا ہوں، اس نیت کے ساتھ کہ اللہ تعالیٰ مجھے حق اور سچ بیان کرنے کی توفیق دے اور ہم سب مسلمانوں کو اس پر عمل کرنے کی بھی توفیق عطا فرمائے۔ ہمارے بزرگ، ہمارے جو سیانے لوگ ہیں نا جی، جن کو ہم عرف میں اپنے پنجابی میں کہتے ہیں ساڑھے جڑے سیانے لوگ ہیں، وہ اتنے سیانے تھے کہ انہوں نے کوئی بے وقوفی کی نہیں ہے۔ غور ہے میری بات پر، توجہ ہے؟ اگر تو کوئی یہ سمجھتا ہے نا کہ ساڑھے بڑیاں کوئی بے وقوفیاں کی تیاں، تو وہ جدھر اس کا دل کرے نا ادھر چلا جائے، ہمیں کوئی ضرورت نہیں ہے، اس ایسے بندے کی لوڑ بھی نہیں ہے جس کو اپنے بڑوں پر اعتماد نہ ہو، وہ اپنے چھوٹوں پر محبت اور شفقت اور اعتماد کیسے کر سکتا ہے؟ تو ہمارے جو بڑے ہیں نا اہل سنت و جماعت کے جو اسلاف ہیں، جو اکابر ہیں، ہمارے جو بزرگ ہیں جن کے ذریعے رب نے اپنے محبوب کا دین ہم تک پہنچایا ہے، وہ اکابر اتنی محنت کر گئے، وہ مورے لگا گئے، ہمارے نظریات پر بھی مورے لگا گئے، ہمارے عقیدوں پر بھی مورے لگا گئے۔ اب ہمیں کسی نئی وضاحت کی کوئی ضرورت موجود ہے؟ جس کو ضرورت ہے تو وہ سب سے پہلے اپنے آپ کو سنی کہلوانا چھوڑ دے۔ جو سمجھتا ہے کہ اہل سنت کا نظریہ کوئی ہلکا پھلکا ہے یا اس میں ہم کلام کر سکتے ہیں یا بحث مباحثہ کر سکتے ہیں، تو ہم کہتے ہیں شوق سے کرو، تحقیقیں کرو، اپنی نئی تحقیقیں، نئی جماعتیں نکالو۔ تمہارا دل کرتا ہے نا کہ تم نے یہ انجینئر مرزا کی پیروی کرنی ہے تو کرو، شوق سے کرو، سنیت کو کچھ فرق نہیں پڑے گا۔ تمہارا دل کرتا ہے کہ تم نے جاوید احمد غامدی کی بات ماننی ہے تو سنو، لیکن یاد رکھنا اہل سنت کے ہر عقیدے پر غوث اعظم کی مہر بھی لگ گئی ہے، داتا علی حجویری کی مہر بھی لگ گئی ہے۔ ہمیں اس قسم کی آج کل کے پداری قسم کے لوگوں کی کوئی عادت ہے نہیں ہے، تو میں اس لیے کہتا ہوں کہ اپنے بڑوں کے ساتھ متصل ہو جائیں۔ یہ فتنوں کا دور ہے، یہاں ایمان بڑے کم بچتے ہیں، بڑی مصیبت پڑ گئی آج کہ جب 35-40 سال کا پڑھا لکھا نوجوان آپ کے ہم سے سوال کرتے ہیں نا، مولانا صاحب یہ بتائیں یہ عقیدہ قرآن اور حدیث میں کہاں سے ثابت ہے؟ میں نے کہا تم نے 40 سال اپنی زندگی کے گزار دیے، تمہیں اب تک اپنا نظریہ ہی سمجھ نہیں آیا، تم اب سوال کرنے آئے ہو، اور میاں یہ وقت گزر گئے، اب تو میدان میں سینہ تان کے کھڑا ہونے کا وقت آیا ہے۔ ہن تے پتہ لگنا ہے اصلی سنی ہے کہ نہ، ہن تے پتہ لگنا ہے بڑیاں دے نال کھڑا کیڑا، ہن تے سمجھ آنی ہے رسول پاک دی عزت اور آبرو دا محافظ کیڑا ہے تے گلاں پتہ کون کرن والا ہے۔ اس کی گونج ذرا کم کرے جی، بڑا ڈسٹربنگ ہو رہا ہے کام، گونج کم کرتے ہیں، کوشش کرے سادہ ہو جائے، بس زور نہ لواوے، بندیاں تک آواز پہنچے۔ میں کہڑا سور لاؤنی ہے، سور والے خطیب ماشاءاللہ اتنے بڑے بڑے جلوہ فرمان ہیں، اللہ سارے نو مدینے لے جائے، آنکھوں آمین، اللہ 2 باری مدینے لے جائے، اچھی بولو گے تے اللہ 3 باری بھی سیر کرا، مالکہ جڑا بہت اچھی بولے ہو راتی سونے خواب حضرت جبریل امین دا دیدار عطا فرمائے، جڑا سجے کھبے ویکھ کے بھی چکدا ہی رہے تے انہوں حضرت اسرائیل دا دیدار عطا فرمائے۔
ذوق کا مظاہرہ کریا کرو. تواڈے نال گلاں نے تے میں کوئی لمبی چوڑی تو سنانی کوئی نہیں. تے چوندیاں چوندیاں جویں پنجابی چاہتے ہیں چوندیاں چوندیاں گلاں وہ چاہتے ہیں تواڈے نال عرض کرنا چاہ رہے ہیں. تو اپنے اسلاف کے ساتھ ہی ہمارا رشتہ مضبوط ہونا چاہیے. ہم اہل سنت ہیں. ہم کون ہیں؟ ہمیں اپنے عقیدے کے لیے, اپنے نظریے کے لیے, اپنے معمولات کے لیے کسی نئی تحقیق کی کوئی ضرورت ہے. ہمارے نظریے کی ہر شے بڑی ذمہ داری سے عرض کر رہا ہوں. کسی کو بھلیکھا ہوئے نا اسی کہڑا ضلع باہر تو آئے ہیں ایک فون کال کرنی ہے تے اعلیٰ حضرت نوکر نے دوڑ دے آ جانا. ٹھیک ہے جی. یہ رضا کے میوے کی مار ہے کہ رطب کے سینے میں کار ہے. کسے چارہ جوئی کا بار ہے کہ یہ بار بار سے پار ہے. وہ جانبوں کی سادہ مقابلہ کی کرنا ہے تو اڈے بڑے سادے نگیاں سامنے نہیں ٹیک پائے. یہ حقیقت ہے جناب. یہ کوئی صرف کتابی باتیں نہیں ہیں, یہ پریکٹیکل باتیں ہیں. تو اپنے اسلاف کے ساتھ متصل ہو جائیں. ہمیں اپنے نظریے کے لیے کسی کی وضاحت کی ضرورت ہے. آج جو بندہ ذرا سرکاری ملازم بنتا ہے یا کالج یونیورسٹی میں جاتا ہے اس کو پریشانی بن جاتی ہے. مولانا صاحب آپ نے فرقے ڈال رکھے, آپ فرقہ بندی کی بات کرتے ہیں. ہم سب مسلمان ہیں, ہم صرف مسلمان ہیں. ہم کوئی سنی نہ ہمیں کہے, کوئی ہمیں وہابی نہ کہے, کوئی دیوبندی نہ کہے. میں نے کہا جی آپ سنی نہیں ہیں؟ کہنے لگے نہیں میں صرف مسلمان ہوں. میں نے کہا آپ کو بتاؤں جو صرف مسلمان ہیں ان کی حیثیت کیا ہے, اور یہ بتاؤں جو اہل سنت ہے وہ کون ہے. جب میں اپنے گھر کی گل کرا تو پھر پاویں چپ کر کے سن لیا جائے. تے جے میں کتاب بھی کو دساں جڑی ہوے بھی منکراں دی تے ہوے بھی بڑی معتبر, اینو بخاری و مسلم دے مقابلے دے وچ اہل تشیع منتے نے بھی ساڈی مضبوط کتاب ہے الاستبصار. او دے وچ حضرت مولا علی دا فرمان موجود ہے. سبحان اللہ. اور نہ بولو ذرا سبحان اللہ. حضرت مولا علی کا فرمان موجود ہے. کیا فرماتے ہیں مولا علی؟ آپ سے پوچھا گیا حضور ہے کچھ بندے کہتے ہیں اسی خالی مسلمان ہیں, کچھ بندے کہتے ہیں اسی کی ہیں جی خالی مسلمان ہیں, کچھ کہتے ہیں اسی معتزلی ہیں, کچھ کہتے ہیں ہم جبریہ ہیں, کچھ کہتے ہیں ہم قدریہ ہیں. اے علی المرتضیٰ کیا اسی بھی سیدھے سادے مسلمان ہیں؟ حضرت مولا علی نے پتہ کی جواب دیتا, سنو آپ نے فرمایا ہم سیدھے سادے مسلمان نہیں ہیں, ہمارا ایک نام ہے جو مصطفیٰ نے رکھ دیا ہے. سیاں دی بڑی معتبر کتاب. پوچھا کہ حضور پھر تھانوں کی آکھیے تہاڈا مذہب مسلک کیڑا ہے؟ بھئی بڑے وہ بھی تے کلمہ پڑھتے ہیں نہ وہی تے نمازاں پڑھتے ہیں. حضور آپ کا مذہب کیا ہے؟ سنو ہم سادے مصطفیٰ بولے, حسن و حسین کے بابا بولے, سیدہ زہرا کے سر کا تاج بولے, مولا علی شیر خدا فرماتے ہیں. فرمایا سنو میں علی کا نظریہ بھی یہ ہے, میں منن والے کا نظریہ بھی یہ ہے. میرے منع والے بھی سارے سنی. فرمایا میں علی بھی سنی اور میرے ماننے والے بھی. تو اہل سنت ہم نے تو نہیں بنایا, یہ تو مولا علی نے بنایا. ہن جدا دل کرے مولا علی دے نال چلے تے آکھے میں سنی ہاں. میں کون ہاں جی؟ اب بولو میں کون ہاں جی؟ ڈٹ کے بولو میں کون ہاں. اے نجد دے ٹولے یا ایران دے ریالاں دے پلن والے کو نواں نظریہ ساڈے تے مسلط کر سکدے جس کسی نو شک ہوے ادھر ادھر دی تحقیقات دی لوڑ ہوے پیا جاندا رہے. لیکن ہمارے بزرگ ایک اور بات کہہ گئے, یہ درد دل ہے جو میں آپ کو کہنا چاہ رہا ہوں. ہمارے بزرگ ایک اور بات کہتے ہیں, کہتے ہیں خربوزے نو ویکھ کے خربوزہ. توجہ میرے نال رکھو مہربانی کرو. ہن جے سجے کبے دھیان مارے تے تقریر بند. میں تے اگے ٹائم بچاؤں جے تہاڈی مرضی نہیں تے پھر موج ہے. تے جدوں خاص گلاں ہو رہی ہون تے پھر دھیان سجے کبے کٹ ماری دا ہوندا ہے. ایک واری سبحان اللہ زور نہ بولو, اللہ تانوں مدینے لا جائے. اب گل سمجھا جائے. ساڈے بڑے گل کہندے نے خربوزے نو ویکھ کے خربوزہ رنگ پڑدا ہے. صحبت سالے تورا سالے کنات, صحبت تالے تورا تالے کنات. بھی چنگیاں لاگے بہو گے تے کی ہو جاؤ گے؟ اونچا بولو ذرا. چنگیاں لاگے بہو گے کی ہو جاؤ گے؟ مندیاں لاگے بہو گے کی ہو جاؤ گے؟ انہی گل ہے. تو سنو میں جڑی گل کہنے لگا, گرچہ انداز بیاں بہت شوق نہیں, شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات. حضرت امام عبدالکریم حویدر القشیری رحمۃ اللہ تعالیٰ علیہ, یہ بزرگ ہیں بہت بڑے, آج سے تقریباً بھی 1100 سال پہلے کے بزرگ ہیں. اور یہ اتنے بڑے اللہ کے کامل ولی ہیں. میں صرف ایک مثال دیتا ہوں. حضرت داتا صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دے استادوں دے بھی استاد ہیں.
अगर कोई बंदा किसी अच्छे की सोबत में बैठे तो अच्छा हो जाता है, बुरे की सोबत में बैठे तो बुरा हो जाता है। सोबत असर रखती है ना। फरमाया तुमने कभी गौर किया है कोई शय साथ मिल जाए तो वो असर रखती है, तो वो रिस्क कितना मुअस्सर होगा जो हम अपने हलक से नीचे उतारते हैं, वो लुकमा कितना असर रखता होगा, उसके असरात रूह पर कैसे आते होंगे। फरमाया सुनो, बंदा जड़ा लुकमा खांदा है ना, या पानी पींदा या कमाई करके अपने बच्चों को खिलांदा है, हजरत इमाम अब्दुल करीम उबैदुल कुशैरी ने फरमाया उसकी दो असरात उसके होते हैं, असरात की दो सूरतें हैं। पहली ये कि जिस्म को ताकत देता है, ये बंदा भूखा रहेगा तो माड़ा हो जाएगा, खांदा रहेगा तो तगड़ा हो जाएगा, चंगी खुराक खावेगा तो और तगड़ा हो जाएगा। लेकिन फरमाया कि जब एक तो जिस्मानी फर्क है ना, असर है, बंदे में ताकत आती है, फरमाया इसका जो जिस्मानी असर है ये एक दिन या 2 दिन तक बंदे के जिस्म पर रहता है। फरमाया लेकिन इसका रूहानी असर 40 दिन तक बंदे की रूह पर तारी रहता है। कितने दिन तक तारी रहता है? 40 दिन तक। अर्ज की गई हुजूर ये रूह पर जो 40 दिन तक असर रहता है ये कैसा होता है? फरमाया जे ते रिज़्क़े हलाल खावे ना ते 40 दिन अल्लाह ओदा दिल रोशन फरमा देगा। अच्छा हुजूर जे बंदा हराम दी रोटी खांदा होवे, झूठ मार के कमा के लियांदा होवे, तवज्जो मेरे अल, झूठ मार के कमा के लियांदा होवे, फ्रॉड करके लियांदा होवे, सूद दी कमाई खांदा होवे, गरीब दा हक मारे होवे ते हुजूर किसे नूं धोखा दे के लेके आया होवे, फरमाया फिर कहन लगे लुकमा खान दी देर है 40 दिन तक अल्लाह ओदे दिल ते पर्दे पा देंदा है। फरमाया हज़रत जी पर्दा पै जाए, दिल स्याह हो जाए, दिल साडे लो पीला होवे, नीला होवे, हरा होवे, भावें लाल होवे या काला होवे, ओदे अंदर ही है ना, सानू फर्क की पैना है। फरमाया सब तो बड़ा फर्क ये पवेगा कि फिर लब्बैक या रसूलुल्लाह दा नारा भी सियासी लगन लग पेगा। फिर नमाज चंगी नहीं लगती, फिर रोजा चंगा नहीं लगता, फिर मां प्यो दा अदब करन दा जी नहीं करता, फिर कुरान पढ़न दा दिल नहीं करता, चंगिया लागे बैठ दा दिल नहीं करता। मैं हुजूर एक लुकमे दी इन्नी नौसत है ते जिन्ने सारी जिंदगी जिस्म ही हराम ते पाले होवे, फरमाया उन्हें फिर लब्बैक या रसूलुल्लाह दी मुखालफत करनी है ना। वो गल समझियो, 40 दिन तक रूहानी असर हो जाए, बातनी असर हो जाए तो दोवें किस्म दी चीज़ां ने, या बंदा पाक हो जाता है, तर जाता है, दिल खुल जाता है ते नमाज पढ़न नूं जी करन लग पैंदा है, रोजा रखन नूं दिल करन लग पैंदा है, चंगियां लागे बैठ दा जी करन लग पैंदा है। ते जे बंदा हराम कमावे ते फिर इन्हां कमां दा दिल करदा नहीं। हुण एक मिसाल और सुनना, हजरत सुल्तान बहू रहमतुल्लाह तआला अलैह, कौन जानता है कि इस हस्ती नूं? सारे जानते हो माशाअल्लाह। अल्लाह तुहानू ख्वाब विच आप दा दीदार अता फरमा दे। या अल्लाह जेड़ा सुभान अल्लाह कहे तो जुबान रोके ओदे नाल आप ही निपड़ी, ते जेड़ा जोर नाल सुभान अल्लाह बोले राती सोवे ते सुल्तान बहू दा दीदार अता फरमा। हजरत सुल्तान बहू रहमतुल्लाह तआला अलैह ने किताब लिखी है, उस किताब का नाम है ऐनुल फक्र शरीफ। की नाम है ओदा जी? ऐनुल फक्र शरीफ। उस किताब के अंदर आपने बुजुर्ग उलमा सूफिया की तरबियत वास्ते कुछ चीज़ां जिक्र कीतियां ने। उन्हां चों एक गल जिहड़ी मैं अज करन लगा, तवज्जो मेरे अल ध्यान मेरे अल देना, मेहरबानी करो, एक बारी बोलो सुभान अल्लाह। सुभान अल्लाह। जदों एक बंदे का भी इधर उधर ध्यान जाता ना, मौलवी का दिल करता बस ही करिए होंदी है। असां किहड़ा सुर वाले तकरीर बेसुरे जे बंदे आ, पर गल्लां सारियां सुर वालियां करने क्योंकि साडे उस्ताद वड्डे सन। साडे कोई कमाल नहीं, साडे उस्ताद खादिम हुसैन रज़वी है। नौजवान नारा मारे तो जी तुसा जवाब देता है उन उस नौजवान को रब अजर दे देना है, तुहाडे नाल की बनना है? ना मैं राजी होना है, ना रब रसूल ही इंज राजी होना जिंदा तुसीं बेरगबती वाला नारा मारे। बाबा जी फरमाते सर जो ताजदारे खत्म नबूवत का नारा बजे ना तो 2 नीयत करके ते इंज जोर ला, एक नीयत करके भी मुनकर सज जाएगा, तो नीयत मुस्तफा राजी हो जाएगा। मेहरबानी करो, जात पहला पूरी सीख लो। मेरे को न्याणे पढ़ते निके निके, मैं एक दिन उन्होंने आख्या, मैं बच्चों नारा मारो जेडे पखे लगे ना हिलन, तुहाडी आवाज सुन के ना
ایک بچہ ہے 12 سال کا، علامہ صاحب کا بیان بھی سنیا ہے اہل سنت قانون، 12 سال کا پکا حافظ ہے تے اس تقریر کردا تسی میرے ورگے خطیب نہیں بھول جاؤ گے۔ وہ بول کے پتہ کی آندا دلیری سی نا اندر دی، بول کے کہنے لگا استاد جی نعرہ لواؤ جے لینٹر نہ کھمبیا تے گل کرے۔ میں کہ ہلن پاوے پکھے بھی نہ پر تیری گل نہیں منکراں تے دھوں کر دینا۔ اور جدوں ختم نبوت دا نعرہ آوے نا تے منکراں نوں ساڑن واسطے بلکہ مارن واسطے تے مدینے والے نوں راضی کرن واسطے زندہ باد پھر 3 دفعہ کہنا، ایک دو دفعہ بھی نہیں، اے بھی نہیں زندہ باد لفظی معنی اعتبار نہ ٹھیک ہے پر منکراں نوں ساڑن واسطے کافی نہیں۔ بابا جی فرمانے سر رنگ لال ہو جائے، اکھاں کھل جان تے سینہ کھول کے سونا کے کھڑا زندہ باد انج آواز آئے تاج سارے ختم نبوت یہ پورا دور نہیں تساں لایا کر دور لواؤ نعرہ اللہ دی ذرا جوانا لا کے تاجدار سمجھ آ جائے تو مل پی جانا۔ یقین کر لو میں بڑا نچوڑ جہا کٹ کے بیٹھا ہوا یہاں گلوں سے، اس لیے میں کر رہا سادگی نال ذرا۔ سلطان باؤ نے پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا مومن کا کھانا حضور ہوتا ہے، مومن کا کھانا حضور ہوتا ہے، اس کا پیٹ تنور ہوتا ہے اور اس کا دل بیت المعمور ہوتا ہے۔ حضرت جی گل بڑی ڈونگی جی نہیں کر کے سانو سمجھاؤ گا ذرا، کھانا حضور ہوتا ہے، پیٹ تنور ہوتا ہے، دل بیت المعمور ہوتا ہے۔ فرمایا سنو جب بندہ مومن رزق حلال کا ایک لقمہ اپنے حلق سے نیچے اتارتا ہے تو پیٹ کا ایندھن اس میں سے جو روحانی نورانیت اکٹھی کرتا ہے، فرمایا وہ ڈائریکٹ دل کو سپلائی ہوتی ہے۔ کہا حضور جب یہ نور دل تک آتا ہے رزق حلال کا تو فائدہ کیا ہوتا ہے؟ فرمایا اور فائدہ کیا ڈھونڈتے ہو؟ جب دل کرتا ہے ہم دیدار کریں، فرمایا دل کو دیکھتا ہے نظر دعا کا مکھڑا جاتا۔ اور یہ کرامت کس کی ہے؟ رزق حلال کی۔ میں ہاتھ جوڑ کے کہنا خدا دا واسطہ جی اے دینی جماعتاں دیا مخالفتہ کرن والے ہو، لبیک یا رسول اللہ دے نعرے نوں سیاسی کہن والے ہو تے ختم نبوت تے ہون والے حملے نوں بالکل ٹھنڈے گھٹ پین والے ہو، ہاتھ جوڑ کے کہنا تہاڈا قصور کوئی نہیں، اپنی پلیٹاں تے چھاپیاں تے کولیاں تے دھیان مارو کہ تے حرام دا رزق نہیں پہ کھاندے۔ او گل سمجھ آئی کہ نہیں آئی؟ اپنی پلیٹاں چیک کرو، اپنی تھالیاں چیک کرو، اگر اس میں رزق حلال ہے تو تمہیں بتانے کی ضرورت نہیں ہے کہ میدان کربلا میں اہل بیت کیوں کٹ گئے، پھر تمہیں بتانے کی ضرورت نہیں ہے کہ حضرت ابوبکر صدیق کو مکے کے چوک پہ داڑھی پکڑ کر کافروں نے تھپڑ کیوں مارے، پھر تمہیں بتانے کی ضرورت نہیں پڑے گی کہ حضرت عمر فاروق کو خنجر کیوں مارا گیا، پھر تمہیں یہ بتانے کی عادت نہیں پڑے گی حضرت عثمان غنی کو مدینہ پاک میں ان کے گھر میں گھس کر بلوائیوں نے شہید کیوں کیا۔ خدا کی قسم پھر بتانے کی ضرورت نہیں پڑے گی کہ حضرت مولا علی کو درجہ شہادت رب نے کیسے عطا فرمایا۔ دسنا نہیں پڑنا، یاد رکھیے گا۔ اللہ تعالیٰ سانو سمجھ دی توفیق دے، ایک مثال صرف دینے لگا۔ تاریخ بغداد میں ایک واقعہ لکھا ہے، حضرت امام محمد بن ادریس شافعی رحمۃ اللہ تعالیٰ علیہ بہت بڑے اللہ کے ولی ہیں، اور یہ اتنے بڑے اللہ کے ولی ہیں کہ ان کے ایک شاگرد کا نام امام احمد ابن حنبل ہے، ایک شاگرد کا نام، اور یہ شاگرد پتہ کون ہے؟ امام احمد ابن حنبل، جن کے بارے میں ان کے استاد حضرت امام محمد بن ادریس شافعی رحمۃ اللہ تعالیٰ نے فرمایا کرتے تھے، فرماتے تھے مینوں اپنا شاگرد انہاں وچ چنگا لگدا ہے، یہ اتنیاں خاصیات خصوصیات موجود نے، اتنیاں اچھائیاں موجود نے، اگر نبوت کا سلسلہ جاری ہوندا تے مینوں انج لگدا ہے رب نوں نبی بنا دینا سی، لیکن فرمایا حضور کے بعد قیامت تک کوئی نبی آ سکتا نہیں، کوئی نیا نبی نہیں آ
सकता। ये उस्ताद अपने शागिर्द के बारे में ख्याल करता सा। और फिर जुमला फरमाते सन अहमद मैं तेरा मुखड़ा वेखना वाला ते मैनू बड़िया बड़िया अल्लाह के वलियां दे दीदार दा दी लज़्ज़त और सुकून नसीब हो जाता है। ये हज़रत इमाम शाफी अपने शागिर्द के बारे करते थे। मैं कहा शागिर्द तो ही होंदा जिते ते उस्ताद नूं भी नाज होवे। गौर करें मेरे जुमले ते मैं जुमला करके अगे लंघ जाना क्योंकि मसीत है तो मसीते को बहुत ही हौलियां गल्लां बंदा कर नहीं सकता। मस्जिद अदब का भी तकाजा होंदा है ना। मैं सिर्फ इशारा करके ना लगा गौर करना है जुमले ते। मैं कहा जी शागिर्द तो ही होंदा जिते ते उस्ताद नूं भी नाज होवे ते जिते ते उस्ताद नूं नाज होवे शागिर्द तो कामिल होंदा है। एक शागिर्द ते इहो जिहा असां अपनी अखी भी वेखिया जेड़ा है माजूर सी है जी व्हील चेयर ते बैठण वाला सी जी टुर के आप ही टुर के एक पानी का गिलास भी नहीं सी फड़ सकता। लेकिन आप दे उस्ताद जेड़े लखां उलमा दे उस्ताद ने लखां उलमा दे ते पता की फरमांदे सन वो फरमांदे सन खादिम हुसैन रज़वी साहब मैं अगरचे तुहाडा उस्ताद हां पर इज्जत रसूल दे पैरे दे विच मैं भी तुहाडी जमात दा कारकुन नहीं हां। ये शागिर्द कामिल और ये है उस्ताद कामिल। उस्ताद ये नहीं देखिया मेरी जात का कैलिबर की है मैं किस फायदा आलिमा उन्होंने सिर्फ है देखिया मेरा शागिर्द मुस्तफा का वफादार बन के मैदान में खड़ा होया। ठीक है जी। और मैं किबला उस्ताद हाफिज अब्दुल सत्तार सईदी साहब दामद बरकत मौलालिया के बारे सिर्फ एक जुमला क्योंकि मौलाना ज़िशान अब्दुल रूनी साहब माशाल्लाह मेरे क्लास फेलो भी ने मुकम्मल आलम दीन ने खाली कारी नहीं सुभान अल्लाह पट्टी कर छड़ी सही मुस्लिम शरीफ पढ़ी है जी। मुनादिर मेरे मुनादिर शेखुल हदीस अल्लामा मोहम्मद अब्दुल तब्बार सिद्दीकी चिश्ती साहब रहमतुल्लाह तआला अलैह मौलाना उमर चिश्ती साहब जेड़े पुराने बुजुर्ग ने जानते होने मौलाना उमर चिश्ती साहब इछरे वाले बहुत बड़े मुनादिर आपने सुन्नत दे गुजरे उन्होंने लगता जिगर सन शेखुल हदीस सन जामिया निजामिया दे ते कदी मदरसे हदीस पढ़ाने की तनख्वाह भी वसूल नहीं की सारी बल्कि सानू पता है साडे लाखां रुपया अपनी जेब चों मदरसे देंदे हुंदे सन तो कंसन तलबात खर्च करो यही कि मेरी निजात दा जरिया आप एक दफा मुहद्दिस आज़म हाल है उठे साडे जामिया निजामिया लाहौर दे विच ते उथे खिताब फरमांदे आपने जुमला बोलिया आपने फरमाया सुनो मेरी सारी जिंदगी नबी पाक का दीन पढ़दे पढ़ांदे गुजर गई। उन्हें फरमाया सुनो मैं एक तज़किया दे के जा रहा कि मैं इस उम्मत के अंदर सिर्फ पाकिस्तान नहीं सिर्फ बर्रे सगीर नहीं फरमांदे ने मैं पूरी दुनिया फिरया ते पूरी दुनिया के अंदर इस वक्त फ़क़ाहत के अंदर और मुस्तफा के दीन दी सही समझ के अंदर जेड़ा सब तो बड़ा फ़क़ीह आलिम मौजूद है फरमाया ओदा नाम हाफिज अब्दुल सत्तार सईदी पूरी दुनिया का सब तो बड़ा आलिम है। ये जुमले जो शेखुल हदीस आखणो तो गल होर हुंदी शागिर्दां ते अपने उस्तादां दी तारीफां करनियां ही होंदियां लेकिन जिन्हां दी तारीफां बड़े बड़े शेखुल हदीस करन ते मैं कहते उस्ताद इतना कामिल होवे ते शागिर्द फिर खादिम हुसैन रज़वी बन जाए। हज़रत इमाम अहमद इब्न हंबल उन्हां दी इमाम मुहम्मद बिन इदरीस शाफी ने खत लिखिया खत लिख के कहने लगे अच्छा मैं जिहड़ी गल कहन लगा सो विच ही रह गई वो गल ये सी भाई एक पासे वे देखो साडा रियासत मदीना दा हुक्मरान एक है ना जी की नाम है उसदा वो लोग की हो ना लैंदे ते परचा नहीं हुंदा है जी ना लै रहे हो ना मसीते पै के अल्लाह भी पूछेगा तो ठीक है जी। मैं कह एक पासे जिहदा प्यो भी पुत्र नूं मनण लई तैयार ना होवे वो कहे मैं रियासत मदीना बनाऊंगा और मैं कह वीर चेयर ते पैर वाले बाबे दी दलेरी नूं वे जिन्हों सिर्फ मां प्यो नहीं उस्ताद ते शागिर्द भी बनदे ने कोई बेमिसाल वली इस ज़माने दा ते खादिम हुसैन रज़वी ने
آپ نے خط لکھے اپنے شاگرد نو امام احمد ابن حنبل نو کہنے لگے کہ آ کے نا مینوں اپنا دیدار کروا میرا دل کردا میں تینوں دیکھاں میری آنکھاں ٹھرن میں خوش ہوواں تے تہاڈی دعوت ہے ذرا اپنے شاگرداں نو لے کے میرے کول آؤ حضرت امام محمد ابن حنبل ٹرے ادو گڈیاں گڈیاں تے ہوندیاں نہیں سن جی تے سواریاں تے جدوں نکلن لگے نا تے اس تو پہلا خط آپ نے پہلا بھیج دیتا میں فلانی تاریخ نو ٹراں گا تے فلانے دن میں پہنچاں گا حضرت امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ استقبال دیاں تیاریاں کرن لگ پے تانوں پتہ ہے جدوں حضرت امام محمد ابن حنبل نکلے تے انہاں دے نال کتنے علماء سن 500 فقیہ علماء آپ دے نال سن سبحان اللہ 500 ہر عام بندہ نہیں فقیہ عالم دین تو فقیہ عالم کا ترجمہ سمجھنا ہوئے تو میں انہی گل میں سمجھا سکنا 12-13 سال میں بھی مدرسے پڑھیا جی 8-10 سال پڑھیا بھی ہو گئے نے تے زندگی دا اکثر حصہ لنگ گیا تو پڑھا بھی جی لیا تو 2-4 سال اور جی لیں گے 10 سال جی لیں گے میں ساری زندگی بھی لگا رہا میں فقیہ نہیں بن سکتا میں ساری زندگی بھی لگا رہا فقیہ نہیں بن سکتا میں کہ وہ کیسے علماء سن جڑے ادھر جناب بچہ ماڑا جا سمجھدار ہویا تے چوک کے رسول اللہ دے دین دے خادمہ دے قدمہ چلے آگے سن انہوں دین دا علم پڑھاؤ آج ایسی ٹوینکل ٹوینکل لٹل سٹار ہی پڑھا کہ کہنے ایک انگریزی سانو روٹی دینی بابا جی فرمانے سن جے تینوں والی بات آسا روٹی نہیں نہ دیتی یا الحمدللہ رب العالمین تینوں روٹی نہیں نہ دیتا تے پھر یاد رکھی انگریزی بھی تینوں روٹی کدی نہیں دینی ہاں جی جنہاں رزق اللہ تعالیٰ نبی پاک دے دین تارا نو عطا فرماندا اور کسے دے حصے بھی کدی نہیں آندا ہاں جی حضرت امام محمد بن ادریس شافعی رحمۃ اللہ تعالی نے وہ استقبال دی تیاری کیویں کیتی آج یقین جانو اسی بڑے شرمندہ بھی ہونے کہ یار حضور دی امت دے اسی گناہگار ترین فرداں لوگ اتنی محبتاں دے اظہار کرتے با خدا سانو ڈر لگتا ہے قیامت والے دن جے پوچھ ہو گئی کہ ایسا کی آکھاں گے مالکا اسی تیرے محبوب دی امتاں کولوں اپنے استقبال کراندے رہے جی لیکن اے محبت کا دے واسطے اس واسطے بھی میں لوہاراں دا بالا یا اس واسطے بھی میں مولوی ہاں اس واسطے کہ میری پگڑی بڑی ہے نہیں اے استقبال ہے محبتاں صرف اس واسطے بھی جڑا آ رہا ہے وہ بھی محمد عربی دا غلام نہیں آ رہا سارے اے ایک گل ہے نا تے میں کہ اج صدیاں بعد رسول پاک دے غلام دا استقبال ہو گئے تے حضرت امام محمد بن ادریس شافعی نے امام احمد ابن حنبل دا استقبال کیا ہو جاتا سبحان اللہ غور کرو ذرا تصور کرو کہ بھئی ایک ساتھ حسین رضوی جڑے ضلع بڑھ جائے 2-4 آلے دوالے دے ضلع دیا پھل منڈیاں تے غلام مک جاندا جی تے میں کہ او دا استقبال کیویں ہویا ہونا تاریخ بغداد والے نے لکھیا کہ امام محمد بن ادریس شافعی نے اپنے 5000 فقیہ علماء شاگرداں نوں تیار کیتا انہاں کیا جدوں میرا شاگرد آوے تساں شہروں باہر نکل کے استقبال کرنے محمد عربی دا غلام آ رہے ہیں جی حضرت امام محمد بن ادریس شافعی آپ کے نال 5000 علماء میں کہ انہیں مولوی کتھوں سمجھو اتنے علماء کیویں سن کیوں اس واسطے بھی ادوں دین دے علم دی کوئی نہ کوئی قدر ہوندی سی لوکاں دے سینے اج چونکہ رزق حلال نہیں رہے ہائے ہائے بڑا درد دل جے اج ساڈے رزق پاکیزہ نہیں رہے جی ہاں جڑا بڑا نیک آدمی بھی ہے نا بڑا نیک آدمی الا ماشاءاللہ گل کر رہا پتہ نہیں رب دے کیسے کیسے نیک بندے نے ایک ساڈا دوست پڑھتے ہوندے سن سب جانتے ہوندے مولانا سید ماجد علی قادری صاحب وہ کدی مدرسے دا لنگر بھی نہیں سن کھاندے میں شاہی کیوں نہیں کھاندے اتنے دے لوکی آندے نے بھی لنگر کھائیے سانوں شفا ہو جائے گی کہنے لگے اس واسطے نہیں کھاندا جنہیں پکانا ہوندا وہ بے نمازی بندہ ہے وہ نماز نہیں پڑھتا میں تاں نہیں کھاندا میں سرکار پھر تسی بازاروں کو کھاندے نہیں ہو کہنے لگے نہیں میں نہیں کھاندے کی ہو کہنے لگا سنو میری ماں نے کبھی بغیر وضو دے بھی آٹا نہیں بنیا یہ طہارت وہ جڑا نا حدیث شریف ہے صفائی نصف ایمان ہے وہ صرف ظاہر کا نہیں کہ خوشبوئیں لال ہو چنگے کپڑے پہن لو تے صفائی ہو گئی نہیں وہ دل بھی پاکیزہ کرنا پڑنا ہے رزق بھی پاکیزہ کرنا پڑنا ہے پھر سمجھ آ جائے گی کہ باقیاں گولیاں میں جب بیگ ڈالنا کیویں لایا جاتا ہے وہ نہیں سمجھ آنی بھی وہ لوکی کہندے نے تے شدائی سن میں کہتے ہیں اس میدان عشق دے وچ کدی بڑھیا نہیں تینوں پتہ نہیں لگنا سمجھ نہیں آنی محمد عربی کے غلاموں کا عشق کہاں تک پہنچا دیا کرتا ہے حضرت امام محمد بن ادریس شافعی رحمۃ اللہ تعالی علیہ نے 5000 علماء فقیہ لے کے آپ کا استقبال کیتا لو جی میں گل مکان لگا غور میری گل تے رکھیو جتوں میں شروع ہویا نتیجہ بھی میں وہی کڈن لگا کاش کہ اتر جائے تیرے دل میں میری بات تے جے اینے مجمع دے وچ صرف ایک یا دو بندہ میری گل تے عمل کر لوے بخدا میرے اتنے اتنا زور لانے دا مل پے گیا یقین منو حضرت امام صاحب نے استقبال کیتا جی ادو حضرت امام شافعی کول اتنی دولت ہے سی بھئی 10-12 ہزار جڑا بندہ جمع ہویا سی وہ روٹی امام شافعی آپ پکائے
गल इस वास्ते भी क्या चलिया क्योंकि साडा ते शुभ है ना, मेरे वालिद साहब भी मौलवी हैं, मेरे ताया जान, मेरे चाचे, मेरे ताया दियां औलादा, मेरे मामे मामिया दियां औलादा सारे आलिम ने जी। मैं भी एक दीन दा विचों तालिब इलम, लेकिन बखुदा शुभ है साडा। असा वेखिया मौलवी दे घर दो परोने आ जाना ते मौलाना साहब नूं वक्त पिया हुंदा, जिन्नी कसा तनख्वाह देने या जिन्नी खिदमत कर ले। यकीन मनो हकीकत इस गल दे दर्दे दिल मैं कहा इमाम शाफी तुहाडे कोल इन्नी दौलत कित्थों आई? फरमाया नी दे कलाल हुंदे सन तां उन्हां खिदमतां होंदियां सन। हाँ जी, आज 2 नंबरी आ गई। मैं कश्मीर जुमा पढ़ांदा सी टंडियाल सन 2010-11 की गल है। ते एक दफा रश बड़ा लगा, बड़ा लंबे चौड़े टेंट शेंट लगे। मैं कदी इत्थे कोई जलसा हो रहा जुमा पढ़ान गया तो मुक्तदी मैं पूछा, कहने लगा नहीं नहीं जनाब इत्थे ना एक बंदे का ना कुत्ता जित गया लड़ाई, उन्हें 1000 बंदे की रोटी पकाई है वो खुशी में। मैं जी बड़ा खर्चा किया सर, एक माल ही बड़ा वो को। मैनू कह लगा वो सदर सी मसजिद का, कह लगा जनाब जुमा पढ़न आता है तो जे किधरे आ गया ना अज भी तो तुम मेहरबानी करो इन्हू जरा समझाओ सही माड़ा जा के हलाल पासे पैसे खर्च करया करे। वो कश्मीर एक अंदाज है, इतने तो होंगे ना अवल तो सलाम पढ़ने वास्ते अवाम खलोंदी ने है, इधर जमात मुकी तो जनाब दौड़ लग जाती है भाई घर जिमें अग बुझानी जाके जी। यह बात तो साडा हाल होंदा। तो कश्मीर फिर भी मैं मंदिर देखा कि वो लैन बना के ना सारे अपने आलिम नाल खतीब नाल मुलाकात करते हैं, लैन बना के अंदर चौधरी हो निक्का हो बड़ा सारे लैन खलोते होंगे। वो पता लगता है ये भी अदब वाले ने तो जिन्होंने मिलता है वो भी अदब वाला मोहब्बत वाला बंदा। तो वो लगदा ना मेरे कोल आया सलाम लई ना तो मैं मैनू सदर ने इशारा किया तो मैं उन्होंने सलाम हाथ घुट के फड़ लिया। मैं कहा जनाब माशाअल्लाह बड़ा खर्चा किया जे है तो कोई दीन वाले पासे भी लाया करो, थोड़े लागे मदरसा है क्यों नहीं बनाते? उन्हें क्या मौलाना साहब कान करो। वो चूंकि सारे लोग मौजूद सन तो मेरे काने च उन्हें जुमला बोलिया तो मैं अंदर तक हिल गया। उन्हें आख्या मौलाना साहब आराम का पैसा लग जाता नहीं? उन्हें क्या आराम की कमाई लग जाएगी? मैं कहा नहीं। कहने लगा कि फिर दोबारा ये गल ना करे और मैंने समझ आ गई आज मौलवियों की तनख्वाह थोड़ियां क्यों? क्योंकि उम्मत मुक्तदियां की कमाइयां हलाल नहीं है कोई नहीं। इस गल पे गौर करियो, आज हाफिज बनना कोई गवारा नहीं करता, लेकिन मैट्रिक वास्ते नंबर लेने होते 50,000 ट्यूशन सारे दिन को तैयार करते। मैं क्या क्यों दे रहे हैं? क्योंकि कमाइयां के अंदर डाउन आ गया। सुन हजरत इमाम मोहम्मद बिन इदरीस शाफी ने 10-12,000 उलमा की रोटी पकाई। हजरत अपने शागिर्द का इस्तकबाल किया तो इधर रोटी खान बैठे ना जी, हजरत इमाम अहमद इब्ने हंबल ने खाना शुरू किया तो बड़े बड़े इमामती ने शहर बैठे सन, सारे हाथ खींच लिया रख के सारे ने दस्तरखान छाड़ दिया, पीछे होके बह गए। इमाम अहमद इब्ने हंबल फिर खाई जा रहे खाई जा रहे 1 मिनट 2 मिनट 3 मिनट 4 मिनट 10 मिनट 15 मिनट 20 मिनट आधा घंटा गुजर गया। इमाम अहमद इब्ने हंबल खाई जा रहे खाई जा रहे खाई जा रहे। लोगों के बीच गल्लां फैल गई चिप गई जिवें आज भी साडा रवैया मेरा तो तुहाडा हसन वाली नहीं, खुदा की कसम डुब के मर जाने वाली गल है। अगर मौलाना साहब बैठे किसी खत्म से दूजी बारी माले दे चौल भी पा लेन प्लेट तो साडे मुक्तदी मगर नमाज़ पढ़ने वाले कोड़ियां मारन लग पैंदे लोगों को। वेखे ही मौलाना साहब कितना खांदे। मैं क्या सुन तू मौलवी की प्लेट का हिसाब नहीं क्यों देना? तू जो कमा के खुद खाता है, जो औलाद को खवाया तेन उन्हां दाणियां का हिसाब देना पैना है। मौलवी अपने रिज़्क का हिसाब आप क़यामत वाले दिन दे लवे। इस गल पे गौर रखियो, मेहरबानी करो, आने वाली नस्लों को दस दे के जाओ। जे शायद याद कदर नहीं ना करोगे कल तो वो शायद ही तुम्हारी कदर कोई नहीं करेगी। हजरत इमाम मोहम्मद बिन इदरीस शाफी को शिकायत आने लग पई। उन्होंने कहा जी तुसीं आंदे सो बड़े अल्लाह दे वली ने, ये तो खांदे ही बड़ा ने, वली तो खांदे ही थोड़ा ने, ये तो खांदे ही भोग रुकते पे ने। वेखो फिर प्लेट भर ली, वेखो फिर खाई जा रहे, रुकते नहीं पे। इमाम साहब ने फरमाया जो मैं जानता तुसीं नहीं जानते। एक और मैं तुहानू मजे की गल दसां, आपस की गल जे अकलमंद दा इशारा काफी है। दाई कोलों पेट नहीं लुके हुंदे, पक्की गल है ना? दाई कोलों पेट ते मौलवी कोलों दाई भी नहीं जे लुकदी। अंदर वाली गल जे कोई मौलवी दसदा भी नहीं, क्योंकि मौलवी को हर किस्म के बंदे ने बहना, पूरे महल्ले की अंदर की खबर मौलवी नूं हुंदी। शुक्र अदा करो मौलवी का तुहाडे ऐबां दे पर्दे पा के बैठा हुआ। हाँ फिर तुहाडे वास्ते दुआवां कर रहा हूं। मैं हकीकत अपने तजर्बे की गल कर रहा, लेकिन अगर असीं रात खोलने शुरू करिए तो शायद मसीतां ही असीं बाकी ना छड्डिए, इत्थे ही पुट के लै जाएंगे। अल्लाह भी सत्तारुल अयूब है, ऐबां दे पर्दे पाने वाली जात। ये ना वेख्या मौलवी चैब निकले माड़ा जिहा ते असां कढ दईए। मैं किसी एक स्पैसिफिक मौलवी की गल नहीं कर रहा, इस पूरे तबके की गल करना वा, क्योंकि मैं नुमाइंदा मुहम्मद अरबी दे गुलामां दा जेहड़े मुस्तफा दे मुसल्ले दे वारिस मैं नुमाइंदा बन के गल करना पिया। अज
ویک کے مننا ہی نا اج ساڈی قوم دا حال ہو گیا خدا دی استاد قبلہ خاتم حسین رضوی صاحب دا جملہ ہے اسی بیٹھے سن لاگے بندے آ کے کہنے لگے جی وہ امام صاحب چاہیے ساڈے پہلے امام صاحب چلے گئے تے اے شرطاں نے اینی تنخواہ دیاں گے آپ نے فرمایا اچھا تنخواہ کی نہیں ہو جی اینی اور کو جو نا کہ نہیں جناب بس ہے بہت بڑی اوکھی جی اسی طے کیتی ہے پتہ نہیں 4000 دسیا کہ 6000 اے سن 2004-5 دی گل ہے جدوں گل کیتی نا تے استاد صاحب پتہ کی فرمان لگے کہنے لگے اچھا ٹھہرو میں کوشش کرنا حضرت جبریل امین نو کال کراں تو جناب دی امامت کرن واسطے تے پھر جدوں بندے اٹھ کے چلے گئے نا تے استاد صاحب ایک جملہ بڑا ڈاڈا بولیا کہنے لگے مولانا اے قوم ہو سانو ٹکر گئی کہ حضرت جبریل امین فرشتیاں دے سردار بھی انہاں دے امام بن جان نا انہاں وچوں میں نقص کڈ لینے انہاں وچوں بھی جڑے ہیں نہیں معصوم انہاں وچوں میں نقص کڈ دینے فرمایا قوم دا قبلہ سیدھا تائیں ہونا کہ انہاں دے حلقاں دے وچوں رزق حلال تک نہ گیا تے رگاں وچ خون حلال نہ ہویا پھر انہاں نوں سمجھ آ جانی محمد عربی دے غلاماں دے نال چلنا کیویں ہوندا ہے سبحان اللہ سنو جی جدوں کھان لگ پے گلاں پھیل گئیاں حضرت امام صاحب نے فرمایا میں استاد ہوں مینوں پتہ ہے اپنے شاگرد دا میں رگ رگ جاننا چپ کر جاؤ تانوں نہیں پتہ جو میں جاننا چپ کر جاؤ سارے چپ ہو گئے جدوں رات دا ویلا ہویا نا جی حضرت امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ نے شاگرد نوں کہا کہ حضرت امام احمد ابن حنبل واسطے کمرے دے اندر ایک بستر بچھوایا بڑا جب بستر بچھایا گیا تے اس کمرے دے اندر جتھے آپ دے ٹھہران دا انتظام سی ایک بڑا لوٹا مٹی دا پانی دا بھر کے رکھ دتا گیا بھی آپ تہجد دے ٹائم اٹھن گے سو کے تے وضو فرما کے تے ایتھے نماز وغیرہ تہجد دی ادا کر لین گے جے فجر ٹائم جدوں شاگرد اندر گیا نا کمرے چوں نے ویکھیا لوٹا تے ہوئی دا اونجی پیا وضو تے کیتا ہی نہیں آپ نے انہیں آ کے بعد ہور روڑا پا دیا جی میں مقتدی جا کے بعد پاندے نا روڑا اسی طرح انہیں بھی جا کے پا دیتا پتہ کیا سنو غور کرو گل گوایو نا میں بڑی محنت کیتی تے یقین جانو یا میرا گلا میں سپیکر کو تو برا نہیں کہہ سکتا بھی میرا اپنا گلا ہی سمجھ لو خراب سی تھوڑا جا اس واسطے دور ذرا چوکھا لگ گیا پرے دا مول پایا ذرا گل سمجھو حضرت امام احمد ابن حنبل رضی اللہ تعالیٰ دے بارے انہیں روڑا پاتا انہیں کہا جی یہ کہتے سن بڑے اللہ دا ولی ہے اے تے ویکھو نا جناب انہاں تہجد بھی نہیں پڑھی تے جڑا تہجد نہ پڑھے وہ کیڑا اللہ دا ولی ہوندا ہے گلاں پھیل گئیاں تے جدوں اگلے دن مجمع لگا حضرت امام صاحب نے اپنے شاگرد نوں فرمایا کہ ہن ممبر تے کھلو انہاں نوں دوواں سوالاں دے جواب دے سنو جی جواب تے اپنے دل وچ جگہ دینا حضرت امام احمد ابن حنبل بولے انہاں فرمایا سنو جدو میں حضرت امام شافعی دے دسترخوان تے بیٹھا انہاں کہ اللہ دی عزت اور جلالت کی قسم ہے رب نے میری آنکھاں سامنے پردے ہٹا دیتے اور فرمایا میں دیکھیا کہ میں ساری زندگی اتنا پاکیزہ رزق کیتے دیکھیا ہی نہیں جتنا پاک رزق میں اپنے استاد دے دسترخوان تے پیا ہوا یہ تو چلو بہانا تو مان لئیے تہجد کیوں نہیں پڑھی سنو جی امام احمد ابن حنبل نے کی جواب عطا فرمایا آپ نے فرمایا سنو میں جب راتی منجی تے لیٹے ہیں نا تے بہتا کھان دی وجہ تو غنودگی نہیں آئی میں نے نیندر نہیں آئی آپ نے فرمایا رزق نے میدے تے گرانی کیتی نہیں اور میں پھر کیتا کی کہنے لگے رب نے اس برکت نال میرا دل اتنا روشن کر دیتا شاید میں جملہ سمجھا سکاں فرمایا اتنا روشن میرا دل کر دیتا کہ میں ایک رات کے اندر منجی تے لیٹیاں قرآن دیاں 100 آیتاں دے وچوں شریعت دا 1000 مسئلہ حل کر بیٹھا اس گل نوں بڑی نرمی نال لے گئے ہو علماء مسئلہ سمجھ گئے لیکن میں تانوں سمجھان دی عرض کرنا میں مولوی ہاں جی 10-12 سال مدرسے بھی پڑھیا ساڑھے استاد بھی کامل نے کوئی ناقص نہیں ساری زندگی ساڑھی نسلہ بھی فخر کرنے کی اس گل دے کہ ساڑھے بڑے جڑے سن فلانے استادوں دے شاگرد سن اگرچہ اسی نکمے ہی صحیح لیکن 10-12 سال مدرسے پڑھے ہیں
تو 7-8 سال 10 سال پڑھانے پڑھانے بھی ہو گئے نے, تقریر کردے کراندے بھی ہو گئے نے. میں ساری زندگی بھی لگا رہا, میں کوئی صرف کسرے لفظی نہیں, حقیقت ہے, ریالٹی ہے, گراؤنڈ ریالٹی ہے کہ میں حقیقت دس رہا جی. میرے ورگا مولوی ساری زندگی لگا رہے قرآن کی ایک آیت کے وچوں ایک مسئلہ بھی اخذ نہیں کر سکتا ایڈی چھتی. یہ بڑا پارا کم جے, اور بڑا پارا کم جے. فرمایا 100 آیتوں کے وچوں ایک جناب دے اندر 1000 مسئلہ اخذ کیتا ہے. پوچھیا کمال کیتا, فرمایا رزق حلال میں کمال ہے. اور جنہاں نوں لبے کہ آپ سولہ دینارے لگ دے نا سیاسی, اسی آنے ساڑھے نہ متھا نہ لاؤ, اپنی پلیٹ چیک کر, رزق حلال ہے کہ حرام ہے. سمپل کی گل ہے. اور میں گارنٹی نہ کہہ رہا ہوں, مسجد میں رات کے اندر بیٹھ کے ریکارڈنگ بھی ہو رہے, بندے کا ہو گئے رزق حلال طیب و طاہر, پھر لبیک کے خلاف گل کر جائے انج ہو ہی نہیں سکتا, ممکن ہی کوئی نہیں. میں کہ شرابوں میں چلا کے مخالفت کریں گے, انہوں نے کرنی ہے, تو کھڑے والے کریں گے, انہوں نے کرنی. جنہوں نے قبضہ چھٹنے انہوں قبضہ کروا دے مخالفت کرنی. رسول پاک دا کلمہ پڑھن والے تو لبیک کرنے دے خلاف کیوں ہو گیا ہے؟ مہربانی کرو ساڈا ساتھ دیو. آج جڑے نوجوان ینگ خون ہے نا, رب نے انہاں نوں رسول پاک دی معرفت عطا فرما دی جی. اسی دو بھراواں جی دوویں فورس شڈول بھی رہے ہیں, دہشت گردی دے پرچے بھی کٹن, سارا کچھ ہویا. ساڈا گھر بن گئے, دروازے توڑ گئے, فرنیچر بن گئے, کوئی شے سلامت نہیں رہی. ٹھیک ہے جی, میں خود 4 بیٹیاں دا باپ ہاں. یہ نہیں کہ میری اولاد کوئی نہیں تو میرا پیچھے گوالی وارث کوئی نہیں, سارا کچھ ہے. لیکن بخدا اسی جنہ اطمینان اور سکون اس گل محسوس کرنے ہیں نا کہ بندے خدا مرنے ہی تے رسول پاک دی محبت کی گل کر کے مر جا. رب آپ وارث ہے باقیاں دا. کہ میرے بابا جی ایک جملہ فرماندے سن, جڑا نبی پاک دی عزت دی حفاظت لئی باہر نہیں آندا, اللہ او دے کولوں ماں دھی بہن دی عزت دی حفاظت دی صلاحیت بھی کھو لیندا. مالک صاحب کو دیکھو صلاحیتاں کہ اپنی ماں بہن بیٹی دی عزت دی حفاظت کرنے جوگا رہندا. اس واسطے آج حضور دی عزت واسطے ساڈا ساتھ دو. ہاں اساں جی الیکشن جیت کے آ بھی گئے نا, ساڈے یا کاٹن دیاں دھوتیاں ہونیاں, این موڈے تے ہونیاں, اے سادہ جے لباس ہونے, اے جناب پگاں سبنی ہونیاں, تے مسیتاں یا مدرسے وچ بیٹھ کے نبی پاک دا اساں دین پڑھانا. جدھر ویکھو نا ساڈیاں گڈیاں آ گئیاں, ساڈیاں کوٹھیاں بن گئیاں, تہاڈا کم بندا ہے چھو گربان تو پھڑ کے پوچھو آپ نے تو محمد عربی کی غلامی کا دعویٰ کیا تھا, گڈیاں کتھوں آئیاں دسو. اساں برا بھی نہیں مناواں. حضرت عمر فاروق کو پوچھا جا سکتا حضور 2 چادراں کتھوں آئیاں, تے میں کیا اپنے علاقے دے ایم پی اے کولوں کدی پوچھیا ہی اے پراڈواں کتھوں آ رہی نے, پوچھیا ہی اینی زمین کتھوں خریدی آ, پیو تیرا تے منگ کے کھاندا سی. کل سمجھ آئے گی گل جڑی میں کہہ بیٹھا, تے گل بھی خادم رضوی دا شاگرد ہی کہہ سکتا. ہاں جی, پیو منگ کے کھاوے تے اولاد باپ دی, اور میں کہہ تیری کمائی نہیں ہو سکتی. اے رسول اللہ کی امت کا مال ہے جنہیں تو عیاشی کی تھی, تے آ کے گل کی تھی جی کشمیر ہم نے دے دیا, ہم اس پر بات نہیں کر سکتے. آپ یہ صدیقی اپنی بیٹی کو ہم ان سے امریکیوں سے چھڑا نہیں سکتے. شاہ محمود قریشی کہنے لگا کیونکہ امریکہ کا ایک نظام ہے, ہم ان کے سامنے آنکھیں تو نہیں اٹھا سکتے. میں کہ کاش نبی دا غلام ہو دو تے کیسر و کسرا دے محلات جویں صحابہ نے رگیڑ کے رکھ دیتے سن, این سامنے سینہ تان کے گل کر دو, میدان بدر تو نہ دو کہ فرشتے میرے رب نے آپ دنیا تے نازل فرما دے. دلیرو مہربانی کرو, بس بڑی ہو گئی ہے. 70-75 سال بابے ہو, اور ساڈے بڑے ہو, اور ساڈے بزرگ ہو, اینا بچیاں دے سیراں تے ہن ہاتھ دی لوڑ جے. برادریزم دے مگر نہ چلیو, رسول پاک دے غلاماں نوں اگے آن دیو. او دا سب تو بڑا فائدہ, میں جملہ آخری کہہ کے گل مکان لگا, سب تو بڑا فائدہ کی ہونا ہے, سانوں باہروں قرضے لین دی لوڑ نہیں پڑی. ملک دا قرضہ صرف لبیک ہی لا سکدی. ممبر چ بیٹھ کے گل کر رہے ہیں, تو تھاواں مالک ہونے میری روح کٹ کے لے جائے. اس تو بڑی گل نہیں, مسیح تے بیٹھا. ہاں جی, اللہ کے فضل و کرم دے نال جڑی گل کر رہے ہیں پورے ایمان تے یقین نال کرنا پیا. ساری دنیا کی معیشت ایک پاسے, محمد عربی دا نظام ایک پاسے پھر
دین آ گیا اصل پھر حجریاں چ بیٹھے نظر آواਂਗੇ کوئی شوق نہیں سانو بادشاہیاں دا کوئی شوق نہیں سانو اینا سلطنتاں دا ریاستاں دا کوئی شوق کوئی نہیں لیکن اے ہن ریاست دی 2 نمبری کرن والےاں نو اسی برداشت کریں گے نہیں کہتے مولانا صاحب آپ مسجد میں بیٹھ کے ووٹ کی بات کیوں کرتے ہیں بھلا یہ زیب دیتا ہے میں کہا کیوں جناب کہ